زهر زندگي آ. ڪمال خان توهان غلطي نه گناهه ڪيو هو ۽ ان گناهه جي توهان کي سزا ملي. اها ڳالهه توهان دل تي کڻي ويٺا آهيو. هاڻي غلطيء جي مٿان غلطي ٿو ڪرين، پوء به مان صبر ڪيون ويٺو آهيان، صرف ۽ صرف ان ڪري ته من تون سڌري پوين. پهرين وڃي رئيس کي دانهن ڏيو ۽ چئوس ته ميران جو رشتو توسان ٿيل هو ۽ اهو رشتو علڻ ۽ مائي سڪينه پاڻ ڏنو هو ۽ هاڻي وري غلام ٿو اڙي ڪري. جڏهن رئيس غلام کي ٻه ٽي پادر هڻندو ته غلام سڌو ٿي ويندو. ادا پهريون دفعو بابي ڳالهه صحيح ڪئي اٿئي. مان خودڪشي ته ڪري ڇڏيندس پر لقمان سان شادي ڪڏهن ڪونه ڪنديس. ته پوء ڪري ڇڏ نه خودڪشي. ڪنهن توکي روڪيو آهي؟ جيڪڏهن تو وٽ زهر نه آهي نه ته مان توکي آڻي ٿي ڏيان زهر. رئيس هن وقت ڪجهه به نٿو ڪري سگهي ڇو ته ڇوري جو ڀاء غلام اسان سان ٻڌل آهي. هن وقت سرپرست ڇوري جو غلام آ. هو جتي چاهي ڇوڪري جو رشتو ڏئي سگهي ٿو. رئيس ڪير ٿيندو آ پرائي ڇوڪرين جا فيصلا ڪرڻ وارو؟ سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.